Bes pêşman, pêşman tu xwe zehmet neke. ئێمە ئێستا وەک وەجبی سێ لە ئەو گوند 375 گوند بوو، 350 مە ڕزگار کریە، 20 گوند مایە حتا 15 گوند مایە، ئەو ژینێ شەرقی کۆبانیە منطقەی جەرن حتا بکی تل ئەبیض. وەضعی کۆبانی هەزاران خەلکی کۆبانی سلاو بۆ پێشمەرگە بۆ خەلکی هەریمی کوردستان. ئێمە تاکید العالم کرد بانه ئەم هێزەکە فەرقی نەیە لە جەولا حتا کۆبانی، ئەم حەزێکی هێزێکی قەوە درست ببێ بە ناوی هەر چار پەرچەی کوردستان. ئێستا من وەک گوتی یعنی وەکی ئەم ڕۆژە عەوجی چوو لە شەری قورس یەپەکە و یەپەژە قارەمان بوو بەربەر ئەو داعش بە کەلاشینکۆفی بەسیط. ئێستا ئەم پێشمەرگەژی چوو معنەویاتی وان بەرزترژی بوو و ئێستاژین لەسەر جەبهانێ 2220 کیلومتر حمل ڕزگار بوویە، حمل لەسەر ئەو سەنگەرە و معنەویاتی وان بەرزە.